kevas baramas. Maak keva baramas lummai tena paperi. Maak keva baramas lummai tena paperi. Dolo chap mari innamas lummai tena paperi. پیران سریا کیوے غزس مخٹ کنا مریری نم. پیران سریا کیوے غزس مخٹ کنا مریری نم. خوشیتا ایت و شامس خوشیتا ایت و شامز خوشیتا ایت و شامز لمائی تینا پاپیرے پیران سریا کیو برامز لمائی تینا. شکریہ شکریہ مونا دا خطرناک انگا شاعر انت پائک کے رٹ کوٹان اونا تتوات ای تینا ورنائیے. رٹو کٹان اونا ای تتوات تینا ورنائیے. سوچانو پروگرامس شکریہ شکریہ کمال شکریہ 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 مونا داسا بمبو ای انت پاوے. بندس ارٹس ای کیوے سودا دا سور کنا بیوکوفی ہے لما ڈغاری امر سودا پائے بندس ارٹس ای کیوے سودا لبنا اصل چڑتا. بندس ارٹس ای کیوے سودا لبنا اصل چڑتف کس سینا نمیا انہی پر وامس لمے تینا پاپیرے. شکریہ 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 لمے تینا پاپیرے. مونا عرض کیوے کیک نما جوان خدمت کنتون اوار آسودہ مبو. دازنی اجازہ خدمت ہے کہا کہ کیک نما جوان خدمت کنتون اوار آسودہ مبو متنوٹ مفر زنگ غلامس لمہ کیک نما جوان خدمت دے کنتون اوار آسودہ مبو متنوٹ مفرزن غلامس لمے. شکریہ شکریہ. آخری مکتے دا صاحب آخری تینا یہ لو تو اسی جاگے پائپ کی فریادی یعنی این پاو کے نم خلی پابو نم خلی پابو ایوٹ فریادی ہے ماں کسل بیغم مبو. نم خلی پابو ایوٹ فریادی ہے ماں اصل بیغم مبو. کیو ٹیٹو دیو مدامس کیو ٹیٹو دیو مدامس لمے تینا پاپیرے لمے تینا پاپیرے.